20 پلیٹ کرساں۔ چلو، میں کوئی ہور بندے پچھی لینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں طلعت حسین۔ اس ٹائم جی اساں جیہڑا نا جائی رہے ہاں واپس ڈیمے پر۔ پہلاں اساں موٹر سائیکل پر گئے ساں صبح ٹائم، ہن جیہڑا نا اساں کار اپنی جوڑی ہے۔ بھائی مصطفیٰ ہوراں نے فرینڈ نا، انہاں جیہڑا نا اتھے باربیکیو نی رکھے، مطلب پارٹی ہے، او کرسن۔ تے اساں جیہڑا نا جلے آں۔ تے امید کرنا اج نی ویڈیو تساں کی بہت پسند آسی۔ اگر ویڈیو پسند اچھے، لائک کرنا، کمنٹ کرنا، ماڑے چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن ضرور دباسو تاکہ ماڑی ویڈیو تساں کی لبنی رہے۔ اے ساڑے نال بھائی مصطفیٰ ہور نا۔ تے اساں جیہڑا نا ہن سیریا پہنچی آئے آں، تساں کی دسنے آں۔ ہاں جی، خواتین و حضرات، اساں جیہڑا ڈیمے پر پہنچی آئے ہاں تے ٹشو نا ڈبہ جیہڑا نا رہی گیا سی، سامان اساں جیہڑا نا تقریباً او پہنچائی اوڑیا، اتھے لانے پے ہن۔ تے باربیکیو جیہڑا نا او بناساں۔ اے ساڑی گڈی ہے، تکنے سو۔ چابی ماڑے کول ہی ہے، ٹشو رہی گئے، او کڈنے۔ پچھے جیہڑا ٹشو پے وے۔ پکھی وی رہی گئی۔ بھائی مصطفیٰ ہوراں دوئی کھڑی ہے پکھی۔ اے ٹشو اساں جا کڈی کنے، گڈی کرساں لاک۔ گڈی گئی لاک جی۔ اے سو مچھیاں آلے ٹیوب لائی تے او جیہڑا نا جائی رہے ڈیمے وچ مچھیاں پونے واسطے۔ ادھر تکنے سو بگلے۔ اساں پھر جیہڑا اس جگہ پر آئے، اتھا جیہڑا نا توڑ گڈی کار اچھنی ہے۔ اے تکنے سو سامنے کار کھلائی ہے۔ ٹشو۔ 20 پلیٹ کرساں۔ چلو، میں کوئی ہور بندے پچھی لینا۔ ٹھیک، ٹھیک۔